الحديث الثالث والعشرون عن أبي مالك الحارث بن عاصم الأشعري رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الطهور شطر الإيمان، والحمد لله تملأ الميزان، وسبحان الله والحمد لله تملأان أو تملأ ما بين السماء والأرض، والصلاة نور، والصدقة برهان، والصبر ضياء، والقرآن حجة لك أو عليك. كل الناس يغدو فبائع نفسه فمعتقها أو موبقها. رواه مسلم. اش باب مالك أشعري خود جرازيبت اد ايتا وگوهستن. اد بيشت پیغمبری صلاف لبن خو پاقج کرن نیوا باوریه و الحمد لله ترازی تجید کد و سبحان الله والحمد لله اد نافبرا عسمان و عردی تجید کن و نویش روناهیه و دانا خیر دلیله و صبر روناهیه و قرآن هجته بوته یان السرته همی مروف از پیده درد کون و جا هندک جوان خورزگارت کن و هندک خوتید بن. مسلم ودگوهزت. اد في حدیثه دا پیغمبر صلاف لبن بحث گلک خیرت مزن ادکت و برما اددته جوان خیرا خو پاقج کرن و هرچنده اد فقه اسلام دا دم بحث خو پاقج کرنت اید مقصد پی راکرنا به نویجی و به دستنویجیه یا اپریکا خوشیشتن و دستنویج گرتنه بله خو پاقج کرن ات رامان خدا برفره تره چونکی خودیر کرنا مروفی اج هر پیساتیه که حسی یان معنوی هبت رنگه که خو پاقج کرنه یا و زانایت حدیث بخلاف چوینه اد شرح کرنا گوتنا پیغمبری دا صلاف لبن دمت بیجد خو پاقج کرن نیوا باوریه یا هندکت بیجن مقصد به باوری الویر نویجه و نویج بی خو پاقج کرن نابت یعنی هر وکی خوشیشتن و دست نویج کرتن نیوکا نویجه یا و هندکت بیجن خصلتت باوری دو پشکن پشکک دلی پاقجت کن و اوه گوتن و کریارن و پشکک لشی پاقجت کن و اوه خو پاقج کرن و دست نویج گرتنه و بوی چنده طهور اتبتا نیوا باوریه و خود چیتر دزاند. کاردی ذکر خوده و بتایبتی گوتنا الحمدلله و سبحان الله و الحمدلله که اوت هنه ذکر خوده نه یعنی مروف ازمانی اعتراف ابقنجی خودل سرخو بکت و حمداوی بکت و پاک و پاقش بکت اج هر که ماسیه که نزان ات در حق ویدا اد بیجن و گوتنا وی ذکری بدوی اد گل باوری اینانا بدلی ترازی خدان خود تجی خیر ادکن و خیر وان اگر ببتا لشک خدان حجم دوی مسافت نفبر عرض و عسمانا ده هی همیه تجی کت اج وی پارچه حدیثت ایتا زانین که او گوتنت مروفت دنیای داد بیجت چه باشی بن چه خرابی روژا قیامت ده اد ترازی مروفی دا این دانان و کشان لو دویت مروف گلک الازمان خو یه هشیار بد. کار دی کرنا نویجه نویج بو خدانیت بتا روناهی الدنیای بوی اد بتا روناهی او ریکا حقی پیت نیاست و پیپ هدایت کفت اگر هاتوی او بدرستی کر و ترامان توی گهشت و الروژ قیامت جی بوید بتا روناهی برویت دتا ریکا بحشته ات دنیای دا او نفس خدان خو پاقجت کت و برهفت کتن بو چونا بحشت الاخرته. کار دی دانا خیرانه و او دلیل که آشکرای السرهنده که مروف خیرکر شیایه خوشبخیلی نفسه بپارزد و فرمان خوده اب درشکرنا دست هاریکاری بو هوجیا اب پیش فرمان نفس خو بخد و دانا خیرا باشترین هجت و دلیل السرهند که مروف خیرکر باوریه که درست و نفسه که پاقج اج چریکی و حسیدی و نویانه هیا. صبر السر نخوشیا و باش بر خوب بدنه گوتنا پیغمبری صلاف لبن دمت بیجت. Wes-sebru diya. Boçî negot es-sebru nûr? Wekî gotî es-selatu nûr. Çi ferqet navbera diya û nûr de heye? Diya wekî zimanzan dibêjin ew ronahiye ya tên û sotinê digel xwe tînit. Yanî ew ronahiya heraret û sotin digel de hebitin ew e diya. Wekî ronahiya rojê lew dibêjinê ضوء الشمس û nûr ew ronahiye ya bê tên û sotin wekî ronahiya heyvê. Xwedê di ayetekê de dibêjit Huwa ellezî ce'ale şemse diya'a wel qemere nûra. Û sebir her çende geşatiyê û ronahiyê didete Xwedanî, belê e ji layekê dî ve ji ber nexweşî û giringiya wê sotinê Sotin jî ya tê de hey. Lew xêra wê jî ya bê hisêb e wekî Xwedê bi xwe dibêjitin, Înnema yuweffes-sabirûne ecrehum bixeyrî hisab. Û karê dî eve ye, Pêxember silav lê bine dibêjitin, Quran hêcet e. Hêcet e bi wî kesî yê ew xandî û kar pê kirî. Yanî xwendina Quranê bo Xudanê xwe it bite hêcet, hingî radiwestit heta berê wî it dete biheştê û hêcete li ser wî kesî yê bawerî pê neînayî, xwendî û kar pê nekirî, şahideyê li ser wî didet û hingî radiwestit heta berê wî it dete agirî. Û karê her mirovekî yê cuda ye ji karê êkê dî. Hindek karî bo rizgarkirina nefsa xwe ji ezaba axretê diken û hindek dê bêemriya Xwedayê xwe ken û bi vê çendê xwe tê dibin. Mifayet hedîsê. Êk, bawerî gotin û kiryar e. Taetî zêde dibit û bi gunehê kêm dibit. Du, pêtiviye em wan karê di baş bikeyn yê di vê hedîsê de hatîn da xêrêt me zêde bibin.